هذا البرنامج يقدم لكم برعاية ملبنة صمام. مهارتك في الطعام تستحق الوسام. يقدم لكم هذا البرنامج برعاية أرز الوسام. ومرحبا بكم في برنامجكم صغير وشاف. لا بارتي تاعنا تاع نهار اليوم انا رايحين نديروا لكم واحد لا روسيت بزاف سهله. سي اون سالاد جو بونس كو ماشي مالفين تشوفوها، ان شاء الله من خلال الوصفه تاعنا رايحين تتعلموها. تخليكم تكتشفوا الشيف ديالنا لنهار اليوم من خلال هذا لو بورتري، وكي تعاود تجي طيب لكم. Salam alaikum, je m'appelle Sarah Rahmoun, j'ai 12 ans et je suis en deuxième année collège. J'aime cuisiner et surtout préparer des gâteaux au chocolat. J'aime écouter de la musique et chanter. Je vais participer à une émission qui s'appelle Sghir ou Chef avec Tata Iman. تبعونا. الشيف تاعكم اليوم هي شيف سارة. مساء الخير سارة. مساء الخير تاتا إيمان. واش راكي؟ لاباس. صافا. مرحبا بك في ليميسيون صغير وشيف. ميرسي. سارة واش راكي حطيبي اليوم؟ Une salade de burgers. فوالا راح نديروا واحد لا سالاد تاع البرغل. قبل ما نبداو نطيبوا ونخلطوا واش لازم نديروا؟ On se lave les mains. On se lave les mains. هيا جوزي تغسلي يديك. كيما نقولوا لكم اشاك فوا كي ندخلوا لا كويزين لازم نغسلوا يدينا، كي ندخلوا للدار لازم نغسلوا يدينا، قبل ما ناكلوا لازم نغسلوا يدينا. ما كاش حاجه تمشي لي بكتيري ولي فيروس لجسم الانسان كيما اليدين. نتوشيو دراهم خامجين، مسوا يد الناس، بوتيتر واحد راه عنده اون غريب، بوتيتر عطس دار يدو. دونك اليدين تري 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 امبورطون. قولي لي واش راكي تشوفي مكونات؟ بون هنا عندنا دو سورت تاع الفلفل الاحمر. فوالا خلطناهم، انا حنا نوتيليزيوهم بنزوج. هنا عندنا طوماط كونسونطري. طوماط كونسونطري. نعناع فري. معدنوس. البرغل. برغل كيفاش هدايا؟ واش قلنا ماشي الخشين؟ ماشي الخشين، رقيق ولا موين. فوالا استعملوا سوا رقيق سوا لو موين. حبه قارص. حبه قارص. والبصل. البصل دينا البصل الاخضر طويل بلوس هذا وشنو؟ دبس الرمان. دبس الرمان اللي قلت لكم نستعملوه في الشلايض. فوالا تصيبوه يتباع في لي غروند سيرفاس. يستعملوه بزاف في لا كويزين اورينتال في هذوك لي بيي كيما سوريا لبنان، ويستعملوه ثاني في لا كويزين ترك. ديجا البلا هذا اللي راح نديروه لكم اليوم، هاد لونطري سي اون اونطري ترك اللي اسمها كسر. دونك اليوم انا رايحين نديروه لكم. اون كومونس. بسم الله. نجيبو ان سالادي. لو بروميير سالادي واش انا رايحين نديرو به، نسينا ما قلنا لكمش لازم يكون قدامكم ما سخون. سكي بيان في لا روسيت تاع اليوم سي اون نا با بيزوان دو فورنو. دونك ما تخافي تحرقي روحك، ما نخافوا اللي راهم يشوفوا فينا يحرقوا روحهم، مي كوميم كي تدخلوا الكوزينه لازم يكون معكم واحد كبير. بسم الله نبداو. هنا رانا دايرين دو فيغ تاع البرغل موين، حطيه لداخل. تري بيان. وانا حين نديرو 2 كيسان تاع الماء. الوغ سوا نديرو 2 كيسان ولا كاس ونص.
نخلوه يشرب كاع هذا الماء. ديري لداخل. كوم هذا استعملنا كاس فريمون كبير، دونك كاس رواح يكفينا باسكو هذا او يرفد بزاف. نمدلك اون سباتول واش تحبي؟ Rouge. روج باش تكوني اسورتي. وانا ندير لا فيرت. خلطيهم. تري بيان. نغطاه ونخلوه يشرب. نحطو منا باش ما نحرقوش روحنا، نخلوه يشرب بالعقل. دوكا نمدلك سالادي واحد اخر، ونمدلك تانيت باش تعصري السيترون، ونمدلك هاد لا بلانش Pour découper. بور ديكوبي. نقسم لك انا السيترون ولا نمدلك موسون بلاستيك تقسم؟ Plastique, ouais. نقسمه لك انايا. داكور. قولي لي ساره واش تحبي ديري باغ اكزومبل في طون طون ليبر، ولا عندك اوبي، ولا وشنو هي الحاجه اللي تحبي بزاف ديريها؟ J'adore chanter. سي فري؟ Ouais. واش تحبي تغني؟ Ça dépend. بصح لو ستيل تاعك زعما بلوتو دي شانسون ان انجلي ولا ان فرونسي ولا En بالعربيه؟ غني لي ان شانسون. D'accord. الا نعرفها نغنيها معاك. خيري لي ان تيتر هاكي عصري وغني ان ميم طون. Le titre que j'ai choisi, c'est L'oiseau et l'enfant. تاع من هاد لو تيتر؟ En fait, non, اللي يعاودوها c'est les Kids United. داكور لي كيدز يونايتد. Ouais. غنيها لي ما نعرفهاش مي بوتيت كي نولي نحبها. Comme un enfant aux yeux de lumière qui voit passer au loin les oiseaux, comme l'oiseau bleu survolant la terre, voit comme le monde est beau, beau le bateau dansant sur les vagues, ivre de vie, d'amour et de vent, belle la chanson naissante des vagues, abandonnée au sable blanc. فرانشمون برافو، عندك اون تري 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 بال فوا. Merci سيغمون beaucoup. قالوا لك ديجا. Ouais. صح. Oui. هeureusement قالوا لك باسكو الا ما قالوا لكش سي كو ما يعرفوش. Merci Même beaucoup. maintenant, j'ai toujours la passion par le chant. Sinon, je n'ai jamais osé vraiment me lancer dans le chant. Là, une fois, j'étais en public, c'était à l'étranger. Il y avait la radio, ils faisaient des concours les centres commerciaux. Donc, je me suis lancée. C'était la première fois que j'étais en public, juste en direct avec la radio. ومن بعد j'ai fini par gagner واحد le bon d'achat. Mais sinon, même maintenant j'adore le chant. Diri un instrument là. Non. Mais tu penses plus tard à te lancer. Ouais. Je trouve que c'est très bien. Merci. C'est bon, sortira. Pas bien encore. معليش زيدي encore. En attendant البرغل تاعنا راهو يشرب لازم له au moins 10 à 15 minutes. وحنا رانا حين نخلطوا هاد لي زانغريديون كامل باسكو هادو هما اللي راح نخلطوا معاهم البرغل باش تجينا هاد لا سالاد. دونك هذا الا كملتي سي بون. زيدي شويه. اون اتوندون على بالك واش نديرو؟ نقطعوا هذاك النعناع والبرسيل. بوغ سا نمدلك موس تاع بلاستيك. انا نحوس على اون بلانش. Normalement, c'est bon. Normalement, c'est bon, c'est très bien. هنا انا ندي هاد لا بلانش. هذا نحوه. اوب او طاح لي سي با غراف. اون اتوندون قطعي لي هذوك لي بتيت فوي باسكو مقطعين كبار خفت تجيك واعره بزاف بالموس تاع بلاستيك. دونك انا قطعتهم ديجا وانت زيدي قطعيهم دوكا وانا جو في موكوبي مع لو بيرسيل. ابار لو شون واش تحبي ديري في طون طون ليبر ولا في لي فاكونس ولا شنو هما لي تروك اللي تجوزي بهم الوقت؟
Regarder la télé. وشنو هما لي بروغرام؟ Ça dépend, j'aime regarder plusieurs dessins animés. Par exemple, Les Loud. bienvenue chez les Loud. Ouais. انا نشوفهم باسكو نشوفهم مع بنتي كواكو هي ما تفهمش بزاف باسكو لي جون مي نشوفهم. Ils sont drôles, je les trouve drôles. Ouais. Quelles les sisters? Oui, j'adore. Tu fais les sisters? Ouais, Moi, les je petits regarde. diables. Aussi. Exactement. Donc, on a les mêmes goûts. Ouais. Pour moi, dessins animés, ils n'ont pas d'âge. شغل الرسوم المتحركة نشوفوهم même كي نكونوا كبار parce que je trouve que c'est un très bon moyen نحو به ستريس على خاطش كل واحد فينا ميم يكون كبير اي بو امبورط لاج تاعو كامل عندنا هذيك الحاجه تاع الصغر في روحنا دونك لي ديس انيمي هما اللي يعاودوا يخلوني نعاود نحس روحي صغيره البراءه تاع لي زونفون ان شاء الله جامي نبرديوها على بها نحب نشوفهم ابار لي ديس انيمي تحبي باغ اكزومبل لي رولر ولا Oui. درتي ديجا باتيناج انا غنقول رولر نخمم تو سويت على باتيناج سيتي ديجا Non, moi non plus, jamais essayé. ودوكا جي بير نسيي نطيح. En fait, si نعرف كي نجور نكون وحدي تو عندي باش نكلم ميم إذا طحت نمسحهم بلان بوبليك اي تو. خافي. Ouais. مي بون tu es jeune عباك تقدري تتعلمي. إن شاء الله. انا سي جوست كو je suis tellement maladroite que نخاف نطيح نتكسر. نمسحوا هاد لي بار وتحبوا تزينوها بشويه نعناع ناشف اون بودر تقدروا تاكومبانيوها باغ اكزومبل دي فريت ولا سا ديبون نتوما كيفاش حبيتو تاكلوها سوا اون اونطري اون بوتيت كونتيتي ولا تقدروا كاريمون تاكلوها مع سخانه ولا كي تكون الصيف ولا سي رافريشيسون جو تروف مع سيترون كلش عجبتك لا روسيت شيف ساره وي نقول لكم نتلاقاو بكم دوك شويه في لا ديرنيير بارتي تاع ليميسيون ديالكم صغير وشيف اللي هي لو دريساج لحقنا لا بارتي الاخرانيه تاع ليميسيون ديالكم صغير وشيف ورانا حين نستقبلوا اليوم ما اون دام اللي استقبلناها ديجا جابت وليدها سي جو مي ترومب با المره الاولانيه واليوم جابت بنتها مساء الخير مدام اونكور اون فوا مساء الخير مدام واش راكي لا غير الحمد لله فين الحمد لله يسلمك جو بونس ما نسقسيكش ميم با لا كيسيون على ليميسيون باسكو فيو كو زدتي جبتينا بنتك وي مي فرحت كي شفت ساره دون لا كويزين ساره واش تقدري تقولي لنا C'est une très bonne expérience pour moi et que j'espère refaire. ان شاء الله Pour يا ربي finir, je vous souhaite une très bonne continuation. ميرسي ما شيري انا بيرسونيلمون جو سوي تري كونطونت لي اليوم طيبت معاك وقصرت معاك وعرفتك سيتي اون تري تري بيل اكسبيريونس بور موا اوسي ماشي غير ليك وعاودي يولي الوقت اللي تحبي مرحبا بك حق ما شاركتي معنا اليوم انا حنمد لك شهاده مشاركه Si tu as un coucou à faire passer, tu peux le faire passer à quelqu'un en particulier.
واحد من عائله ولا اصدقاء ولا قولي لهم كاش حاجه سي تو فو. Je fais un coucou à toute ma famille, à tous mes amis. فوالا دونك باش ما تنسى حتى واحد وانتم اللي راكم تشوفوا فينا على بالكم كيما نقول لكم كل مره نتلاقاو في حصه جديده المره الجايه مع شيف جديد وغوسيت جديده. وما تنساوش الا حبيتوا تشوفوا لا غوسيت تاع اليوم تاع الكسر اللي هو لا ساله تاع البرغل، ما عليكم الا تدخلوا على عند لا باج فيسبوك ولا الانستغرام. اتهلاو في روحكم ونتلاقاو المره الجايه ان شاء الله. اوغوار. هذا البرنامج قدم لكم من طرف ملبنة صمام. مهارتك في الطعام تستحق الوسام. قدم لكم هذا البرنامج برعاية أرز الوسام.